السلام علیکم دوستو، بھراوو، ٹھیک ہو، خوش ہو، خیر ہے، تکڑے تازے ہو، ڈنڈ مست ہو، جوڑ خیر ہو۔ اللہ تعالیٰ توں خوش رکھے، آباد رکھے، وسدے رہو، مسکراندے رہو، ہمیشہ خوشیاں دی محفل سجیندے رہو۔ تے میں ہاں فن ٹی وی دے نال اشرف بلوچ، تاں تساں ݙیہدے پیو میݙا یوٹیوب چینل فن ٹی وی 786۔ تے اونکوں جلدی نال سبسکرائب کر گھنو تے ول پئے شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ موسم ٻہوں اچھا ہے پیا تے بارش تھیندا پئے اور ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو ماحول تساں۔ کیا بات ہے ماحول دی۔ اور بارش تھوڑا تھوڑا تھیندا کھڑے تے تساں نا جلدی نال میݙے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں مکمل ݙیکھسو۔ تے کل میݙا ویڈیو کیوں نہیں آیا، اوندی وجہ تہاکوں اڄ ݙسیندا پیاں۔ تے کل میݙا ویڈیو ایں واسطے کائنی آیا کہ کجھ مصروفیات ہن کہ جاسم بھائی دا طبیعت خراب آ تے اونکوں ڈاکٹر توں گھن ڳئے ہیں تے ڈیرے اتھاں جیڑھا ہے نا لیٹ تھی ڳئے ہیں۔ تقریباً اساں رات دے 10 یا 11 وڄے ولے ہاسے تے آ کے میں تھکا ترٹا پیا ہم تے میں سم ڳیا، موبائل سرو ݙٹھا کائنی میں۔ تے سم کڑی ولا فجر اٹھیا، میں کیوں نہ دوستیں کوں اٹھی کھلا گھنوں تے دوستیں کوں ݙسا گھنوں، او وی پریشان ہوسن کہ میݙے ݙو ترے ݙیہاڑے توں ویڈیو کوئی نہیں آندا پیا، ہک ݙیہاڑے آندے، ہک ݙیہاڑے چھٹی ہوندے۔ ایں واسطے کہ جاسم بھائی دا طبیعت خراب تھی ویندے۔ دوستو، تساں ڈھیر ڈھیر دعا کریسو جاسم بھائی دا طبیعت ٹھیک تھی ونڄے۔ تو انشاءاللہ ولا تہاݙی خدمت چ اتنا فنی ویڈیو حاضر کریندے رہ ویسوں۔ ٻہوں ٻہوں۔ تساں نا میݙے چینل کوں جلدی نال تساں سبسکرائب کر گھنو۔ ٹھیک ہے، ماشاءاللہ اڄ ماحول کیا بات ہے بھائی۔ اچھا دوستو، اڄ کل تہاکوں پرندے دا جیڑھا ہے نا اپڈیٹ کائنی ملدا پیا تے اڄ نہ، کل انشاءاللہ، کل دی ویڈیو وچ تہاکوں پرندے دی اپڈیٹ ݙیسوں، کانویں دا اپڈیٹ ݙیندے وے۔ اے جو ساݙے کبوتر یار اتنا ݙریندے، اتنا ݙریندے، آ کے کوٹھے تے ٻہہ ویندے، آ کے مسکیٹاں تے ٻہہ ویندے، سارے کبوتر میݙے اݙر ویندے تے اے کہ ݙر ویندے، نال نال ٹھومے مریندے نے ایکوں۔ تے ایندا علاج ݙسو، کیا کروں، او ویندا پیا سامݨے۔ دوستو، بارش تھیندا کھڑے تے رات شکر ہے اساں پہلے پہنچے تے بارش بعد اچ آئے۔ تے اتھاں شہر وی تھوڑا تھوڑا بارش تھیندا کھڑا تے ول وی اللہ تعالیٰ رحم کیتے تے اساں گھر خیر خیریت نال پہنچ ڳئے ہیں دوستو۔ تے اللہ تہاکوں خوش رکھے، آباد رہو، وسدے رہو، مسکراندے رہو۔ تے ساݙے ویڈیو کوں یار فل واچ کیتا کرو، ایہو مہربانی کریسو یار۔ دوستو، میں سامݨے اتھاں اپݨے گھر دے نال کھڑا۔ ماشاءاللہ، کیا ماحول ہے اڄ بݨیا کھڑے یار۔ میں اپݨے سر وی بݨایا، ݙیکھ سڳدے ہو، ماشاءاللہ۔ ݙیکھ گھدا ہوسی تساں۔ تے اتھاں ہی کریں دوستو ویڈیو دا اینڈ۔ امید ہے کہ تہاکوں اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ انشاءاللہ ولا ملسوں کل دی ہک نویں ولاگ اچ یا ہک نئے ٹاپک کے ساتھ ملیں گے انشاءاللہ۔ تو تب تک کے لیے اللہ حافظ، اپنا خیال رکھنا، اپنی فیملی کا بھی خیال رکھنا، دعاؤں میں یاد رکھنا، اپنا بھی خیال رکھنا۔ اللہ حافظ، بائے دوستو، اللہ حافظ۔ انشاءاللہ ولا کل دی ویڈیو نال دوستو ملسوں، ٹھیک ہے، بائے۔